عشق پنایا اے وقت دے شاہاں نوں، اساں کیڑھا رووݨا اے اپݨی وفاواں نوں۔ او وݙے وݙے رل ڳئے، اساں کیڑھی شے آں۔ او وݙے وݙے رل ڳئے، اساں کیڑھی شے آں۔ ایہا ڳل سوچ کے تے چپ رہ ڳئے آں۔ فیصلے مقدراں دے تھیندے اسماناں تے، اساں کیڑھے ݙیوݨے ہن دوش انساناں تے۔ فیصلے مقدراں دے تھیندے اسماناں تے، اساں کیڑھے ݙیوݨے ہن دوش انساناں تے۔ او وݙے وݙے رل ڳئے، اساں کیڑھی شے آں۔ ایہا ڳل سوچ کے تے چپ رہ ڳئے آں۔ تیݙی جدائی والا روڳ لڳ ڳیا ہے، ݙاڈھا ساݙی زندگی نوں سوڳ لڳ ڳیا ہے۔ تیݙی جدائی والا روڳ لڳ ڳیا ہے، ݙاڈھا ساݙی زندگی نوں سوڳ لڳ ڳیا ہے۔ چڑھدی جوانی اتے مر مٹ ڳئے ہاں، ایہا ڳل سوچ کے تے چپ رہ ڳئے ہاں، ایہا ڳل سوچ کے تے چپ رہ ڳئے ہاں۔